درود، برنامه اخبار آزادی با خبرهای تازه تاجیکستان و جهان تقدیم شما می شود. عبدالله اشرف هستم در خدمتتان. حالا مرور میکنیم با سرخط موضوعهای امروز دوشنبه 20 ایول. مسابقه فوتبال تاجیکان و قرغیزها در شهر یکاترینبورگ روسیه با مشت‌زنی انجامید. جماعت‌های دو ملت راهی آشتی را جستجو دارند. پاندمی کرونا ویروس تقسیم و علامتگذاری مرز تاجیکستان و قرغیزستان را به تأخیر گذاشت. تو موی مارت تو همین پیدا شدن همون معلوم پاندمی ما پای مراتبه وخوری در سطح دولت گذراندیم. غم مرده ها را کی میخورد؟ قبرهای آرامگاه نوابادی کنار شهر دوشنبه در چنگال اکسکاواتور. نا بابام 7 ماه شده که جای نمی نزدیکی سالده 7 ماه پیش گور کرده بودیم نزدیکی هم جایی که هم نو کانسودیم. بعد مناقشه گروهی مهاجران تاجیک و قرغیز در شهر یکاترینبورگ که روزهای 18 و 19 ایول سر زد، حالا وضع آرام است و رهبران جمعیت‌های ملی تلاش دارند پیش راه این گونه حادثه ها را بگیرند. فرخ میرزایف رهبر جمعیت تاجیکان و گلشن دالونبایو رئیس جمعیت قرغیزهای یکاترینبورگ که بعد این ماجرا دست به کار شدند میگویند وضعیت آرام است و هر دو جانب هم توانستند مهاجران را آرام کنند تا دیگر مناقشه برنخیزد. روز شنبه یعنی 25 در وقت بازی فوتبال بعضی از جوانان قرغیز و تاجیکستانی با همدیگر در رو میختند و قرار دادند که روز دیگر بخورده آنها رو با معامله خوب این مسئله رو ماجرا رو حل میکنند. فعال جامعه مهاجران قرغیز مقیم شهر یکاترینبورگ گلشن دالونبایو میگوید جانب‌ها راهی حل مصالحت‌آمیز را جستجو دارند. با اطلاع او هیچ نفره در این حادثه ها آسیب ندیده است. ماجرای بین قومی رخ نداده است. ما رهبران سازمان‌های جمعیتی، شورای اقصاقلان و جوانان تمام تلاش را به خرج دادیم تا که این حادثه از راه صلح حل خود را پیدا کند. در ولایت سوردلوفسک و مرکز شهر یکاترینبورگ روسیه تخمیناً 120,000 شهروندان تاجیکستان و 50,000 شهروندان قرغیزستان با کار و درآمد مشغول هستند. خروج بیماری همگیری کووید 19 رواها و تجارت را در مرز تاجیکستان و قرغیزستان از بین برده است. مقامات ناحیه باباجان غفوروی تاجیکستان که با لیلک قرغیزستان همسرحد است در خط مرز خندق کافته دهها دوربین‌های نظارتی نصب کردند. هدف به گفته مقامات پیشگیری از رواهای ساکنان دو جانب است که میتوانند باعث سرایت کرونا ویروس شود. برات یوسفی با تفصیلات بیشتر. مقامات محلی در ولایت سوغ میگویند برای جلوگیری از گسترش بیماری کووید 19 مرز تاجیکستان و قرغیزستان در شمال کشور پورا تحت نظارت گرفته شده است. مقامات به خاطر جلوگیری از عبور و مرور ساکنان به نقطه و مرکزهای گاز و بنزیندهی جانب قرغیزستان در حجم 250,000 سومانی کامراهای نظارتی خریده و نصب کردند. مرز دو کشور در قسمت شمال تاجیکستان هنوز از 21 اپریل بسته شده و نظارت مرز تقویت یافته است. در همین حال مسئولان کمیته اداره زمین و گیودزی تاجیکستان میگویند گفتگوشنیدها با جانب قرغیزستان در مسئله مشخص کردن مرز با شروع پاندمی کرونا ویروس قطع شده است. سال 2020 اولش تو موی مارت تو همین پیدا شدن همون معلوم پاندمی ما پای مراتبه وخوری در سطح دولت گذراندیم. از نتیجه گروهی کوری که گروهی توپوگرافی که من راهبری میکنم همچون اعضای کمیسیه وخوری گذراندیم. از نتیجهش به حکومت جمهوری تاجیکستان معلومات پیشنهاد کرده شده است. رئیس کمیته اداره زمین و گیودزی تاجیکستان از پاسخ به سوال جانب قرغیزستان تبادل کدام منطقه‌های مرزی را به تاجیکستان پیشنهاد کرد خودداری کرد و گفت صلاحیت آشکار کردن جزئیات را ندارد. از لحاظ حسابات دادن سازشنامه بین دو این دولت هست، بین دو راهبر اول سازشنامه هست که با موافقه معلومات باید پیشنهاد کرده شود. برای همین ما با حکومت جمهوری تمام اون که کارهایی که در این دوره اجرا رسانده شده داده هستیم. وقتی از راهبر اول پرسیدن با جوابهای مکمل شما گرفته میتوانید.
марзи тоҷикистону қирғизистон тақрибан ҳар сари чанд вақт шоҳиди муноқиша миёни сокинони назди марзӣ мешавад ки баъзан марзбонон низ ба он ҳамроҳ мешаванд. ҷанҷолу тирандозӣ дар минтақаҳои баҳсӣ барои обу замин ва чарогоҳ гоҳе бо хунрезӣ меанҷомад. тоҷикистону қирғизистон 976 километр марз доранд ки токунун ҳудуди 520 километри он муайян ва аломатгузорӣ шудааст. ду тараф бо вуҷуди гузашти солҳо натавонистанд сари минтақаҳои баҳсбарангез ба созиш расанд ва хати марзро бикашанд. дар идомаи мавзӯи COVID-19 дар вилояти Суғд агар хуруҷи ин бемории ҳамагир боиси қатъи тиҷорати назди марзӣ шуд, дар маркази кишвар таҷдиду азнавсозии роҳи Душанбе-Бохтар ба таъхир афтод. Сабаб дар чин дар мондани муҳандисону роҳсозони чиноӣ аст, чун паймонкори сохтмони роҳ ширкати чинӣ мебошад. Таъхир дар таҷдиди роҳ рӯи мусофирону ронандагон чӣ асар гузошт? Искандар Хоҷамирзода гузориш медиҳад. ронандаи мошини боркаш Бахтиёр мегӯяд, ҳафтаи чанд дафъа дар шоҳроҳи Душанбе-Бохтар равоо мекунад. ба гуфти ӯ бахши бузурги ин роҳ асфалтпӯш нест. роҳи ноҳамвор боиси зуд вайрон шудани мошин ва афзоиши хароҷот барои таъмири он мешавад. вале беш аз ҳама Бахтиёр аз зоеъ шудани вақт шикоят дорад. мушкили яка да ҳамия ки мисол инад дар рафтани мо агар давомнокӣ раҳи мо пеш вақт мақсад 3.5 соат буд, бози 5 соат шидагӣ. ронандагони дигар ҳам шикоят доранд ки рафту омад дар шоҳроҳи Душанбе-Бохтар боиси вайрон шудани мошинҳояшон мешавад. онҳо аз таъхири таъмиру бозсозии ин шоҳроҳ нороҳатанд. бисёр бигарди хадавой чӣ мекунад, хадавой ремонт мекунад. хайле чиқирпастӣ дорад, тамом асфалт надорад. мошина чикор мекунад? хай трах безарад. баъзи ҷоҳо шоли сода, баъзи ҷоҳо ремонт месад. 400-500 сомон фақат барои қисмои эҳтиётии мошин дар як моҳ. шоҳроҳи Душанбе-Бохтар яке аз муҳимтарин роҳҳои дохилии Тоҷикистон буда, онро дар як шабонарӯз то 10,000 мошин убур мекунанд. тибқи нақша, тирамоҳи соли равон мебоист марҳилаи аввали ин лоиҳа ба поён мерасид ва 33 километри ин шоҳроҳи баробар ба 82 километр асфалтпӯш мешуд. аслан вазорати нақлиёти Тоҷикистон тасмим дорад ки то соли 2022 таъмиру бозсозии шоҳроҳро такмил намояд. сармоягузории марҳилаи аввали ин тарҳро Бонки Осиёии рушд бар уҳда гирифта буд. аз сабаби сирояти коронавирус мутахассисони чинӣ наметавонанд ба Тоҷикистон омада корро идома диҳанд. аз ин рӯ иҷрои барнома ба эҳтимоли зиёд таъхир меёбад. дар моҳи октябр албатта як қисматаш ҳам мумкин метавонем мо чӣ кунем, тайёр кунем. бо такмил шудани бозсозии шоҳроҳи Душанбе-Бохтар, рафту омади бо суръат миёни пойтахти Тоҷикистон ва ҷануби ин кишвар таъмин шуда, шабакаи роҳҳои Аврупо бо шабакаи роҳҳои Осиё пайваст мешаванд. ин роҳи наздиктарин аз Душанбе ба Афғонистон ва Чин аст. соли гузашта расонаҳои Тоҷикистон навишта буданд ки ҳукумати ҷумҳурӣ мехоҳад ҳаракат дар шоҳроҳи Душанбе-Бохтарро пулакӣ кунад, вале сарпарастони ин лоиҳа мувофиқат накардаанд. آژانسی مبارزه با فساد بر ضد 5 افسر میلیسا در منطقه کولاب با اتهام رشوه‌خواری، قلابی، سوء استفاده از وکالت و ساختکاری پرونده باز کرده است. کارمندان پلیس با سوء استفاده از وکالت‌های منصبی، ساختکاری خدمتی یعنی دستکاری سندها و قلابی در حجم بزرگ متهم می‌شوند. مومن احمدی موضوع را ادامه می‌دهد. 4 عدد آژانسی مبارزه با فساد در منطقه کولاب 5 افسر میلیسا را با گمان رشوه‌خواری، قلابی، سوء استفاده از وکالت و ساختکاری بازداشت کرده است. نسبت
მოვინის სარდოვის შევიკიდე და ნორიაი ნოსირი ხსლავ სუნჰი ჯონი ნოზიმ با مدرسه چورال سه 4500 سه کارمند دیگر شعبه کارهای داخلی واسه برای طلب مبلغ از یک گمانبر بازداشت شدند. 8000 درصد سه نفر گرفتگی. یکی خیلی با طرز اسمشون از مدرسه 19 قسم صحتی پرونده جنایتی آغازه در تفتیش قرار دارد. مقامات گفتند که تفتیش پرونده 5 کارمند میلیسا ادامه دارد. نظر میلیسا ها و وکیلان دفاعشان هنوز دسترس نشده است. از این پیشتر دادستانی ولایت ختلان گفت که در نیم سال گذشته 14 کارمند میلیسا را در ولایت برای قانون شکنی های گوناگون از کار راندند. زمینکوبی اکسکاواتور در پایان قبرستان آنهایی را که عزیزانشان در آرامگاه نواباد کنار دوشنبه خاک شدند نگران کرده است. با آغاز کارهای ساختمانی و خاککنی اکسکاواتور چند پارچه استخوانی دفن شدگان بیرون آمدند. ساکنان میگویند در زمین آرامگاه ساختمان بینا و بیرون آوردن استخوانها بیرون از اخلاق است. مقامات میگویند در این گورستان دفن جسدها منع شده است. همکارم در شهر دوشنبه به نزد آرامگاه رفت و نظری جانبها را شنید. جنیدالله سنگوف هر بگاه به این آرامگاه می آید. سر منزل دخترچه 8 سالش که 4 ماه پیش فوتیده بود دعا می کند و به گل و درختان آب می دهد. دیدن صحنه کندن قبرستان با اکسکواتورها چند پیش این پدر را ناآرام کرد. استخوان‌ها را مثال و جمع کرده و یک جدا باجو کرده من نمیدونم و ایروی قانون ایروی چی درست است نیست مثال همراه خیلی چورش همه دیو ایروی قانون باشه خیلی سازه نه که غیر قانون باشه جوابش گوید مثال. جنیدالله میگوید در این مکان نه تنها جگربندی و بلکه چند عزیز دیگرش هم خوابیدند. او میترسد که اگر این حال ادامه کند قبرهای نزدیکان او هم از بین میروند. همه خیلی رفتن گیره تو بالا را میروه مثال. کدوم اینجا خواه آرامگاه ده ممکن صاحبوی او نمیدونن که در این درجه کار کردستیان. مأموریت مؤسسه دولتی ریاست آرامگاه‌های شهر دوشنبه میگوید این آرامگاه هنوز با قرار شهرداری سابق دوشنبه بسته شده است و دفن کردن مرده‌ها در اینجا منع است. هرچند ساکنان اطراف هنوز هم نزدیکانشان را اینجا میگذرانند. زین العابدین نظروف رهبر این مؤسسه نگرانی ساکنان اطراف آرامگاه را برای کندن یک کنار آن و آغاز ساختمان رد کرد. اما گفت ریاست آرامگاه‌ها برای ساختن ایستگاه تکنیکی در نزد قبرستان به حکومت شهر مراجعت کرده است اما تا هنوز اجازه مقامات را دریافت نکرده است. هم تکنیک‌ها را ما و تکنیک‌ها را نمی‌دونیم نه اون کسی گفتگیم شما بکنید. اما یک چند استخوانی که وقتش در همین راهی همین منزلگاه همون که استاد کبده سلیمانوف کامستالی که همون درسته همین را در جای در همون استخوانایی که کند دستن آوردن در همون لوای را جای در کم چکدن تحقیق کرده دستن همونا را برو آوردن مو بچه را ما تحقیق کردن گرفته برده در آرامگاه گرفتن چی مسکنشون کردن. نظروف گفت بر اساس شریعت اسلام زمین آرامگاه‌ها بعد از 40 سال دفن آخرین میت میتواند هموار یا برای بنیاد ساختمانی دیگر استفاده شود. این قبرهای نوای گورستان دختر ما 4 ماه پیش همینجا کسل شدگی خوب گور کردگی میشه خیلی قبر نوای که 4 ماه مثلا نه بابام 7 ماه شده که جای نمی نزدیکی سال بوده 7 ماه پیش گور کرده بودیم نزدیکی همین جایی که همینو کانسودیم. این بار اول نیست که ساکنان از تخریب آرامگاه محل زیستشان شکایت میکنند. در گذشته چنین بحث‌ها با شرکت‌های ساختمانی یا افراد تخریبگر حتی تا دادگاه رفته است. دانشمندان بریتانیا با تحلیل اطلاعات یک ضمیمه تلفنی و استفاده معلومات درباره بیماری کووید 19 6 نوع این بیماری را آشکار کردند. گروه محققان کالج سلطنتی لندن دریافتند که این 6 نوع بیماری از نظر واگیری از هم تفاوت دارند. بینندگان عزیز اینجا وقتی برنامه ما به پایان رسید. تشکر از شما که تا این دم با ما بودید. اخبار از این بیشتر را در سامانه رادیوی آزادی مطالعه کنید و در صحیفه آزادی ویدیو ببینید. یادآور می‌شویم فردا صبح شما را با خبرهای نو و تازه در نوید بامدادی منتظریم. تا اون دم خدا نگهداری هر یکی شما باشد.